واجہ القصہ۔ نی ہمشیں واجہ پادشاہ مریضیں، پادشاہ ہچگی نہیں۔ نی روان نی یک دو روچ گار بیں، یک دو روچ داری تو چو من شما را آورن، چو منی آہوان جتا، شما چم موتے باندیں، برندے ہم منی گورا کار کنیں تا آہو شما جتا۔ شما ناکو مریضیں، ما مجبوریں شہ بریں پہ آہو گوشت، آہو پوست واسطہ، گوشت واسطہ انچو، یعنی پوست واسطہ، پوست کنن آہو۔ مارا لازم ہے۔ گوشی پہ شرط من شمارا شیئر دوں، شمارا مہر غلامی جنوں۔ پدا یک آ دگر دوئیں بچک مشورت کنن، گوشی مشکل ہے، نہیں، ما ملک، ما آپ ملک پادشاہ، میں ناکو آ نزان اودا۔ مشکل نہ، ادا کئے زان آہو مارا وداں، مارا آہو دے مہر جنے، گوشی ہو آہو ہم شمارا دوں۔ واجہ مہر جنت، وتی نوکراں چاکراں وتی منا نگہبان گارڈ ہے۔ نی مردینی واب وتی منا سرپرستیں، وا اودا سرکارگرے بیتا، کاروبار درو بلدیں۔ مہر جنت و ویل کن۔ گوشی من زانوں، منا نیش چشان چے کنگ لوٹی نا؟ خیر، بیر گرگ لوٹی۔ چے کنت؟ مہر جنت واجہ دیم داں۔ آہو دنت، بلے چم مدتی واسا پدا بیای، من شمارا شیئر دوں، چم مدتی رند بیای۔ اے رواں ملکا یا آہو کہ براں پدا نہ تراں۔ پدا نہ تراں، گوش ما کجا رنیں ایشی غلامی بکنیں، پس چاریں، پشی زمین کار بکنیں۔ ما و پادشاہ زامات، ما ریں کار کنیں۔ ما اے پوستیگی گوشتیگی مجبور دیں چند روچے ما کار کتا، بلے اگر رواں پدا نہ تراں۔ نہ آیاں پدا۔ نہ تراں، ہم مدتی چند چے کنت، صبر کنت، اینگر آنگر۔ بلے اگر چارتی، اوئی غلام رپتاں نہ ترتاں۔ نی پادشاہ بلکہ یا گوشتی چیزی دیں تو پادشاہ چند مدتی شر بی۔ بلے پدا ہمیں چوکے وتی ہمیشہ ہمیں چوکی پہ وابا کئے۔ شی من شر نکو، من چوک من نزوں مو زندگیں چوک منی کجے۔ او منی یعنی سک زہیروں کن پہ چوکا۔ نی وزیر گوشی پادشاہ تو انگا و لوٹتا بکشی، من ترا نشتا بکشگا۔ او۔ انی ریں چاریں بلکا درگیجیں۔ آتکن چارتی نا بابا کجیں بلک، بلک و نام نشان نی۔ او، اے منطقہ بلک کجیں، منطقہ مزنیں بازارے، مزنیں بنگلہ، مزنیں تجارے دا۔ لوگ بلڈنگ نو اوشتاتا واجہ۔ بلڈنگ و سامانے۔ او نوکر چارگیں، ملک درو آبادیں، اولا کو بیتا چار پس بیتا بلکا۔ دا لوگ جاگہ ہیں، درو کارگران لوگ اڈ کتا، ملک آباد کتا، واجہ جنینا۔ وزیر کئے وتی منا دا چاری چاری نہ، دگہ منطقہ، دگہ آبادی ہے۔ خیر۔ نی وزیر کئے ہمدا دا ترگا و ڈیک وا گو ہمشی مردینا و مردینا گپ چے کنتینو۔ بالاخرہ نی وزیر گندی جنینی پجاہ کاری۔ جنین گوشی کہ وزیر گوشی منا پجاہ کارے؟ گوشی نہ، من ترا پجاہ نیاروں۔ گوشی ما خیر، تو وتی ملک پادشاہ دعوت دے، بیار یا روچی ہمدا مئے ملکا بیار، شمارا بگندے، ما شما ہمسایگیں یک آدگرا۔ گوشی ہاو، بل دو دانہ کارگر منی گار، منی کلا منی کارگر شما ملکی بیتگاں۔ او من بعد کارگران دنبا بدروں۔ گوشتی کارگران نشانی چے؟ من کارگران مہر جتگ۔ آزاد نہ، انچو من آزاد نکتا، مہر نشانی من جتگاں۔ گوشی ہاو، گوشی ہاو، بس شر۔ پادشاہ دعوت کن، واجہ پادشاہ کن، واجہ دعوت کن، کاری چاہی ہو۔ خوراک، ورگ، ہر نمونے پادشاہ دعوت دارتا، بلے ورگان توکا وتی نوکر چاکراں گوشی واد مان مکنیں۔ ورگاں واد مان مکنیں، بے وادیں ورگ اڈ کنیں دے پادشاہ۔ دگرانی ورگ شر اں، اے دگہ مہلوک پبلک ہمراہ اں، اشانی ورگ درو شر اں، وادے مان کناں، بلے پادشاہ وتی جندے ہما ورگ کہ ہستاں، آئی تو گوشی مریض ایں، شد غذا شر نے، ما وا زانو چہ پیمیں ورگ شیا بدوں، اشی واسطہ جدا ورگ اڈ کناں، بلے وادے مان نہ کناں۔ پادشاہ حیران، ورگ مان، ولے ورگاں تام نی۔ وادے مان نی، بے وادہ تام چی ایں؟ بے وادہ تام نہ کن ورگ نہ۔ وارت ہامک ہامگاں ورگ وادے مان نی۔ خوراک گوشی ٹیٹیں خوراک کاری، گوشت نو، سینہ نو، بگر بداریں۔ درو آہوی گوشت ایں، ما آہو گوشت واسطہ ترستا بیتیں، دا آہو گوشت مچ ایں۔ بلے تام نی ورگاں۔ نی گوشی جنکیں پردہ پشت پردہ پتی بی، بلے خیر پتا دگہ لشکر ہمراہ بی، پادشاہ بی۔ بے وادانی ورگ وش نہ، نہ تام نہ کن۔ گوشی یار چنان تو گوشی ورگاں تام نہ کن۔ دومی روچا وارت پہ ناکامی ہچ نہ گوشی پدا نی۔ چارتی نہ بے تاوان وش نہ، آخر گوشی من اے شمئے مستر کئے سرپرست ہمشی بیارے منی کرا، من چاروں ایٹ تو من مہلوک درو دعوت کتا گو مارا ورگ بے وادیں داں۔ ہاں؟ بے وادہ ورگ و وش نہ۔ ہاں؟ نی جنک کہ ہمدا سلام داں، واجہ نقاب وت را پوشی کئے دیما۔ شی پادشاہ بے وادہ تو ورگ وش بی۔ آ چیز مزہ وادے گئے تو دی بے وادہ درو چیز تو کا مائیں ورگے گا۔ فقط وادی مان نہیں بس۔ دگہ درو چیزی مان۔ فقط واد ما مان نہ کتا بس۔ من چارت تو مریض ئے، واد ترا شر نہ، من ترا واد نہ داتا۔ گوشی نہ، بے وادا ورگ و وش نہ۔ چطور بے وادا خوراک درو چیز مان فقط وادی مان نہ، چطور وش نہ بے وادا؟ دیتے؟ غذا خوراک اصلی مزہ واد ہیں۔ واد کہ مبی ہچ۔ ورگ توکا مسالہ، ادویہ، پلپل، مرغ، گوشت، درو گوشت ہے۔ بلے وادی فقط مان نے بس۔ گندے بے وادا ورگ وش نے۔ نی تو گوشے دوستی، محبت، وادے گیشتریں نا، یہ دگہ مزہ کہ خوراک توکا وراں۔ گوشی ایشاں یک تام نے۔ تام فقط وادے گیں بس۔ گوشی تئی نظر توکا وادے مہر محبت گیشتریں پہ خوراک توکا، یعنی واد، یہ دگہ درو مانا وادی مان نے۔ گوشتن وادی مان نے تام نے۔ گوشی واد ہنچیں وادے مہر محبت، یعنی خوراک داں واد مان مبو سب کن ہچ۔ انسان ہنچو زندگی توکا مہر محبت گوں یکی ہا واد اندازہ اشیں کہ واد چہ درستاں چہ بالاتریں۔ بے وادا ہچ چیز وش نہیں۔ گوشی اوہی گپ تی صحیح ہیں۔ نی گوشی من تی ہما اولا نہ گوشی تی۔ او گوشی دیتے بے وادا چے نہیں؟ گوشی ہاو۔ گوشی بلے دو کارگر منی گاریں۔ کارگر کئے؟ گوشی کارگر منی نشانی ہا۔ او داغ جتگاں۔ واجہ گراں کار مہلوک اشیا باز رسی کن، آئی باز رسی کن، دا آخر رسن پہ شی درو بازدید کتگاں، منی ملک تئی نوکر نہ من چو۔ گوشی دیتے منا گوشاں واد اندازہ تو دوست بیتگ من پت، یعنی دوست بیتگ، یعنی وادا چہ دگہ بالاتریں مہر محبت نی۔ آخری حد وادیں۔ گوشی او تو راست گوشے، واد چہ درستاں چہ بالاتریں۔ تو بے وادا دی خوراک وش نہ اتاں؟ گوشی او بے وادا وش نہ، واقعاً وش نہ بے وادا۔ نی واد دم پتا۔ نی گوشی من گوشتا واد اندازہ نی چہ درستاں چہ بالاتر بیتا واد، بلے آ ٹیم تو واد چے نزان کہ تو ترا واد ہمیشہ ورگا مان بیتا۔ تو اندازہ نزانتا کہ چے اندازہ واد ہے، مثلاً چے بے واد چطور چی ہیں، واد بی بی چے اندازہ چی ہیں۔ گوشی او اے گپ تی صحیح ہے، من نزانتا یعنی واد مبی چو بی خوراک۔ خیر، تئی نوکر چاکر گوشی اے نا، اے منی مردین نو، اے جاگہ ملک آبادی در مننگے۔ شما من پلجے دانا؟ گوشی ہو، ما نزان ترا پلجے دانا، نادانی چی، جوانی چی تو ما۔ گوشی ہو، بلے ما ہمیں پلج راہ دور دا۔ اے پلج نوجوان گندگا پلجیں۔ ہو۔ من راہ دور دا شر و کوشیں۔ یعنی ملک دنیا ہستیں اولا۔ بلکی نماسگی یا کڈلی توکا زندگی کنگے۔ جست کہ گوشی ہو، ہمیں جنین منی پاد شر کتاں، درست چیز شر کو۔ ہو۔ فہمیدیں جن کہ زرنگیں۔ یعنی ملک آبادی، یہ تی پت پیر، گوشی نہ پت پیر کی نہ، ہمیں جنین درست ہمارا آباد۔ گوشی من و ہچ نہ دا، چطور آبادی کتاں؟ گوشی خدا دا من کار کو، من کار کو، جنین جم کو، جنین دا زمین زو، پسی زو، زری گار نہ کتاں۔ اندازہ وت، اندازہ ہی وا۔ ہو۔ گیشی نہ وا، بلے جمی کو کم کم ء زمین، جا، ڈگار، پس، گوک، پس پدا چوک کاراں۔ چو کم کم ء، کم کم ء ملک آباد ما کو، پسیں زو، اشتریں زو، گوکیں زو۔ گوشی ہو، ہو۔ جنین ہنچین جنین ہا گوشی وتی مرد سرا نہ۔ گوشی تاج بسر ہم کنتیں، خاک بسر ہم کنتیں نہ۔ ہنچین جنین ہا چنوک ایر کنوکاں نا، جم کنوکاں۔ ہنچیں جنین ہا وتی منا بازار، منی ہمسایگ ء گد گورا من گورا مکنوں۔ اے منی ہمسایگ وچن چمپل پادے من پادا مکنوں۔ اڑے پیٹی پر انت ای گدا۔ گوشی نا، بلے اے مدل جدید ہے نا۔ اے ہم باید ہیں، آیا منا ہم باید ہیں بی بی۔ یکے مثلاً پیٹیاں پر کنت و ایر کن، یکے ایشیں وتی زندگی ء گوازینی نا، اے نہ پہ پچ طریقہ درستیں زندگی نہ گوازینی۔ دو دو سئے سئے پیٹی چو گدا پر ایرے تو انگاں زیری۔ بازار ہر روچ رو تو دو دو سئے سئے جوڑی گد زیری۔ چوشکاں لہتے کولگا پہ دنبال خرچ ایں، یکے دنبال چی ایں نا، وتی زندگی ایں، زندگی انچو پیٹی پر کنے، چی ایں کنے، قبرا برا گونا بانا۔ نہ گوشاں کہ جنین، جنین ایں، گوشی مردین تاج بہ سر کن، ہاک بہ سر ہم کن۔ نی واجہ شو ما وتی مردین تاج بہ سر کتا، بادشاہی چوکے بیتوں، تاج بہ سر کتا، چے بیتے؟ ملک ہم درو آباد شیں، درو میں کارگر ایں، زمین ایں، ڈگار ایں۔ بلے من دوئیں کارگر تئیں پادشاہ پتا درگیجگ لوٹاں۔ گوشی من درو گپتگاں۔ درو نہ گپتگاں، دو نفر۔ ہا ہا۔ تو دو نفر چیر داتا منی کلا۔ کئے من چیر داتا؟ من دوئیں زامات ہستاں، فقط من چیک نہ کتاں۔ گوشی بلکہ تئی ہمیں زاماتاں۔ گوشی نا نا، زامات تو مئے تئی نوکر بیاں۔ گوشی خیر نشانی ہے، گوہار بچاراں کہ مئے دیما وتی نشانی چے نہ کناں۔ بچارے پلان جاگہ داغ داتگاں۔ آ و زاناں مارا داغ داتا، جنین گوں وجہ براں پردہ توکا چاراں، گوشی آ و ٹک۔ اوہو، گوشی ہمیشہ۔ یعنی یہ تئی غلام آ، گوشی منی غلام آ۔ نی آبرو شتا گوہاران نا۔ نی چارتی ہو منی سر تاجیں وتی من جنک، جنین چک ہمیشہ کہ من چہ لوگا در کتا۔ لوگا چہ من چے کتا۔ او یہ اشی غلام نوکراں منی جنکے، اے دگہ جنکے۔ نی پنچان جناں سرا۔ تو گوشتہ، اے جنک من دوستراں، پہمیدہ تریں چک منی ہمیشہ کہ درستیں دنیا اندازہ ہے۔ او۔ اے مال دنیا تی شوقین بیتگاں، منی پت چیئے نہ بیتگاں، من تی جند لازم بیتا۔ منی مقصد چین ترا من پیش داریں، بے وعدہ ہچ چیز چیئے نہ شر نہ۔ شو گپ تئی۔ بلے بخاطر من تو شانی مردین ویل کن، غلامی چیزا ویل کن، ٹپاں چیئے کن۔ منی آبرو رو چیئے، شو پلانی زامات۔ شو مشکل نہ، بخاطر تو من پہ من بخشتگاں، برو۔ آزاد منی بندا چی۔ نی واجہ دوئیں گوار نیش دیما نہ کیا پہ داشت کنن نہ چیزے۔ پہ چاری ملک درو ہمشی پہ چوکا گوشی۔ گوشی من پہ یہاں ملک تئیگیں پرک نہ کن، مال دنیا دولت ہاں ہستیں درو تئیگاں پرک نہ کنن۔ اے تی زامات ہمشی اصلی۔ کہ زحمت ہمشیا کشتا۔ ما اگا چتا ایر کتا، بلے گپ اشیں کہ اشیا اگا میارتیں، من کجا چتا ایر کتگا؟ بلے اینچو وقت شما دوئیں زامات گپتگاں، شان چی پہ کار کتا، چی آرتا؟ گوشی ہچ، شان مال ورگ واپسگ بیتا۔ کسی کہ کار نکان تنبل بی۔ پہ شکار آتکن کہ تو مریض بیتگے، پہ آہو جنگ کوہاں و رپت نہ بیتگاں کہ آہو بجناں۔ اے منی رودینتگیں آہو کہ لوگ دپا من رودینتگاں، او لوگ دپی منی وتی آہو بیتگاں، زر من داتا زورتا بیتگاں، پہ شکارچیان کرا من زورتگاں، دو بیتگاں، زیتگاں چے بیتگاں، ہنی من رمگے آہو من وتارا ہا، او اتکا منی آہو جتا، من لوگ دپے آہو۔ من رو کوہاں آہو جاں، کوہاں رپت نہ بیتگاں۔ اتکاں لوگ دپی وتی من ہمنی باغا چرگا بیتگاں، آہو اتکا جتگاں تے۔ آہو جتگاں، نوکراں اتکا من حال دات، دو بچکاں اتکا من آہو جاں، بگرے بیارتے، من گتا آرتا چم تو من زندانی کتگاں۔ نی وڑ بازیں پریاتی انگرانگر کتا من ناکو ما و نزانتا تئی زاماتاں، من گواران چیاں، نام نہ گپتا۔ او۔ نی ہمشی ما چارتا چو و نبی مشور، آہو من زر دات و مفتا دئیگ و نبی۔ ما گوشتا شر اینچو مدت تک ادا بیائے، ما شمارا مور ٹپا کنوں۔ شما پہ شرطے کہ پدا بیائے، اے آہو قیمت بدے، چند مدت بعد ہمدا کار کنے۔ گوشتا ما رئیں پدا کائیں گار ما نبی، گوشتا نہ چو نبی، بعدیں ٹپا بجنے۔ گڑا ہمشی قبول کتا ما ٹپا جتگاں۔ نی ہمشی رپتگاں پدا نیاتکگاں۔ گوشی، ہو، اتکگاں ادا پد نہ ترتگاں، اے کجا کاری ایں؟ گوشی، اے کہ آہوے جنگ کوہا رپت نہ کنیں، کایاں کار کناں۔ گوشی، خیر منی بخاطر من نی، گوشی، من بخشتگاں، بلے باندا اگہ تی پادشاہی چے بی بی، اے وڑا کجا رواں نان کشاں، میں گوارا کاراں دیاں، میں گوارانی خرجہ در کت کناں۔ بلے خیر مشکل نے، ما ادا وتی مردین گوشاں، ہمدا جای باغی چیزے کارے داری، ہمچو کار آزمودہ بباں۔ بیکار من ننداں، بیکار ننداں، تنبل من کوہ رپت نہ کناں، چیزے جت نہ کناں۔ گوشی، ہو، شریں، اگہ دگہ کارے نہ کناں، بلے حساب کتابے و کت کناں۔ جای سرکارگری چیزے۔ گوشی، ہو، ہمے کار شریں۔ نی پادشاہ واجہ وتی جانشین، اولا گوشی، مو جنکا جنک، گوشی، نہ۔ من جنین آدمی ہوں، من پہ، من انگا واد اندازہ گوشتا نی، بے وادہ ہچ چیز وش نہ۔ یعنی من تو بے حساب دوست بئے۔ تو اگہ پادشاہ کنے گڑا من مردین پادشاہ، من چکم، چکم مزنیں بٹیرکیں، تئی نماسگیں۔ گوشی، ہو، تئی چک من نماسگیں، منی زامات، اگہ غریبی بی بلکیں، تئی چک پرک نہ کن، زانے نا، تئی نماسگیں۔ ہو۔ تئی وتی خون ہے۔ او، ما پدا ای ماتوں۔ او، تئی نماسگ اگہ پادشاہ بکن، پادشاہ وتی چک نماسگ ہیں۔ شو اے گپ تی صحیح ہیں۔ واجہ نی وہدا پادشاہی تاجا دیاں سرا پہ نماسگا نا، جنک چوکا۔ نی ملک واجہ پادشاہ بی، نی کماش، تو زانے کپی، پیر بی، سنی مزن بی۔ نی گوشی من چہ تو من زانو چہ درستاں من گیشتر دوست دارے۔ گوشی ابا تو اندازہ پدا گوشے درستاں من گیشتر۔ گوشی وادے و مٹ نے تو ورگ وانم، بے وادہ دی ورگن تو کہ مزن نیستا، گوشی نیستا۔ گوشی گڑا واد اندازہ من گوشتا نی درو حساب کتا، مزہ درو چیز واد تو کن، بے وادہ چیز وش نے۔ گوشی ہو ہنچیں ہبر تئی ہیں۔ خیر واجہ ما دا ہمدا گونتیں بچکے پادشاہ کو، جنک واجہ دست ما دستان بیت، پدا پیسرگیں وتی مرد لوگ ہے، گوشی منی جاگہ و ہمدا شر ہیں، بلے خیر، قصہ ہمیں وڑیں۔ دست ما دستا بی دوئیں جنکاں کہ وتر جی جان کو پادشاہ کرا پت کرا وتر داشت، آہن چی شو چارتی نا ما اشکا پالیسی جا۔ ما گو پت مارا چے؟ گوشی آہن دشمنی ہم آہن کتا تی دل پر کتا بیتن گوارم، بلے خیر پرواہ نہیں۔ تو کہ گوشتا منی پت منی گوہارا مشکل نہ۔ آہاں کتا من چو نہ کناں۔ نی ہما گوار آتکا ہمیں گوار چمدار بیتا۔ او ما جنگ بند داتا۔ ما گوشتا آئی تر دوست نبی۔ گوشی نہ ابا من آہاں نہ گوشتا۔ اگا آہاں گوشتا تی گوہارم ببخشے۔ گوشی من بخشتگاں۔ نی واجہ شر بی گوتی منا گوہار نہ گوہار، شر بی گو آ گوہاراں۔ نی گوہاراں چم درات کن چارتی۔ او مئے مردینان یعنی ہمشی کرا کار ہیں۔ آ پت پت پادشاہ بلے خیر۔ ہمودا بلی کشکرا ننداں کار کناں، کارگری ہمیں آبرو مرو۔ سلامت باتے واجہ، قصہ دا ہمدا چیا؟ مارا واجہ ہمدا جنک، جنک بی پادشاہ نخست وزیر، چوکی پادشاہ بی ملک ہے۔ جنک فہمیدہ واجہ، واد صاحب، واد مزہ اشیں واجہ، بے واد ہچ چیز وش نہ نا۔ واد کہ نہ ہچی نہ نا۔ نی ہمشیں واجہ مارا جنکا، جنک چوکا کہ ملک پادشاہ ہے، بلکہ یکی مردا زر۔ شی مولا ما دا ہمدا گیشتر میں قصہ دیما نہ رو، ما دا ہمدا گون ہیں بس خلاص۔ ہمدا نی تو چادرا چنڈ وتی راہ گر برو۔ او گیشتر دا میں کرا بنندی نی تو چین نے۔ من گو واجہ ما وتی راہ روں جندہ و مجنیں بس۔ ما شما زامات و نہ۔ شما زامات گتا داغ داتگا، مارا و داغ مدے۔ ما غریب ہیں، ما ترگا سیلا اتکیں ہمدا شما مارا گپتہ لٹی کتہ۔ کار زاماتاں خراب کتہ، مئے بڈا کپتگ۔ ساد ہمودا صدیق بارکتریں، ما غریب تر کتہ، شما درستاں چی مارا۔ من اے گروہ گوں مزنیں گروہ مردم کلنا شما مارا جنے۔ او گروہ مردم درو آمادہ باشاں۔ احمد شنبے زئی و آگاہ ہنی کئے گوں گولا شما جنگا ہو۔ شما درستاں لوت پوت کنت کلی۔ احمدی و آمادیں گوں ٹریکٹر کئے، وت ٹریکٹر کئے شمار بار داں۔ ہاں، احمدی، سلامت باتے واجہ۔ واجہ مار دا زر، زر ما کو ہر، ہر بلانے سو مار دا چر او کپت شو۔ سلامت باتے واجہ۔ اے قصہ آخر سلامت باتے، اللہ مہرے، اللہ حافظ۔ شپ وش۔ دراو درو باتے۔ اللہ مہرے، اللہ حافظ۔ او یہاں 18 دقت بیت واجہ۔ سلامت باتے۔ شپ وش و دراو درو باتے۔ سلامت باتے، اللہ مہرے، اللہ حافظ۔ او ہلاس من چند ذرہ بینا چاروں، ہلاس ہیں، او میں قصہ چنچو دقت ہیں چاروں۔ اوہو، اے چی من نہ کپکی بل نہ کپتے ہیں۔ او 35 دقت ہیں واجہ، 35 ہیں، 45 ہیں۔ او واجہ دا ہمدا واجہ ما گونتے ہیں، اے وعدہ مزہ بینا۔ بے وعدہ ہچ چیز وش نہیں نا۔ سلامت باتے، اللہ مہرے، اللہ حافظ۔ شپ وش۔